تون ميڪون آکيا ته ونڊڙي ڪرا نه. مين ونڊڙي جي گاڏي تي گڏي ڇڙيندا. هل وڃ عيد ڪر. نه نه گاڏي نه گهندا سکيل ڪونهيان. اڙ ته پڇي سکيل ڪونهي ڊرائيور رک نه اپڻا اتي ڊرائيور چي وڃ گهن. ڊرائيور ڪونهي ڏوڪڙ ڏوڪڙ ڏي. من ڏوڪڙ تي گڏي وا. ها. باقي گاڏي نه کپئي. نه نه. اچا ٺيڪ هي مين ته کو ڏوڪڙ هڪڙي شرط چي ڏيسان. تون مين کو هڪڙي سوال دا جواب ڏيوين. اگر اهو سوال دا جواب صحيح ڏتئي نه تو جتلي ڏوڪڙ آکي ٿي مين ته کو ڏيسان. ٺيڪ هي. ڪلمه شهادت مين کو ٻڌا. ڪلمه شهادت لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. ڪلمه شهادت. ٻيا ڪلمه. ها. اشهد ان لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. هل ٺيڪ هي هڻ ٻڌا ته کو ڏوڪڙ گهڻي ڏيوان. جيڪي ڏيوين دل چوي. نه تون ٻڌا نه. جيڪي ڏين 3000 ڏين 4 ڏين 10 ڏين. اچا اگر تيڪون فرض ڪر هڪڙي ڏينهن دي لاء تيڪون ملڪ دا وزير اعظم ڪرون ها هڪڙي ڏينهن دي لاء. ادا هڻ فقير تون هڪڙي ڏينهن دي لاء ملڪ دا وزير اعظم ٿي گئي ته پڇي تون ڪيا ڪرين ها ملڪ دي لاء؟ ملڪ دي لاء غريبا دا خيال عوام دا. ڪيا ڪرين غريبا دا؟ غريبا کو جڳهان ڏوڪڙ. ٻيا؟ جيڪا اکن ها ڏيوان. ۽ اکن ها ميان ڏي اسين ڪون. ميان به گهن ڏيوان. ڪٿون؟ جٿان اکن ها پرڻايان به. ها ڪيون نه ڪيون نه ها. يار تون ته جلدي ٿي اثر آ وزير اعظم ملڪ دا ٿي وڃ ڪم سي ڪم نه جيڪي ڇڙي اکن يا ته اسين ڪون سڄي شادي ڪروا وا وزير اعظم صاحب پڇي. جيسا ڏوڪڙ ڏي شادي ڪراوان جٿان اکن. ڏوڪڙ تون اپڻا ڏيوين ها. ها. جتي ڪون وزير اعظم ڪرون. حڪومت ڪري نه نہیں ڪري نه اسان ته ڪو ڪرون ها اسان جي دل آکيندي هي اپنے لاء گاڏيان باڏيان گهنسين ها جهاز اپنے لاء گاڏيان او گهنسين وزير اعظم ٿيسين ها ڪيو نه او گهنسين پهرين ها ۽ اپنے لاء بنگلي بنگلي ٺهيسين ها ڪاران گهنسين ها ها نوڪر چاڪر به رکيسين ها پڇي عوام جي لاء خدمت ڪريسين. پڇي خدمت ڪري. پهلي من اپنا پراپرٽي ٺهيسين. ها. ها صحيح. آواز سگهد هي اسان وٽ فقير آ هن مهل هڪڙي ڏينهن جي لاء اسان هن کي وزير اعظم طور رکيو آ چي پهريان مان پنهنجي پراپرٽي ٺاهيندس انهي کان پوء عوام لاء ڪندس. پوء ٻين جو ڪهڙو ڏوهه آ يار توهان ٻڌايو مون کي. هو ڪيڏي نه وين؟ ڪيڏي؟ ڪيڏي روزي ڪي آهي؟ ها هيڏي ٻڌ ته سهي ڪيڏي نه وين؟